በወደቡ አንደራደር፣ በቀይ ባህር አንደራደር። ካሙዙ ካሳ አሰብ ወደብ ላይ ስቱዲዮ እንገነባለን ሲልም ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ትማሊ ዓርቢ 10 ሚያዝያ ሰዓታት ድሕሪ ቀትሪ ኣብ መቐበሊ ኣጋሽ ደንደል بإثيوبيا زمزلو معبل ኤርትራን ማሕበረሰብ ዓለም አንጻር ቤናው እገዳዶ ክብል ጸዊዓ የኤርትራን ህዝብ አንበረከካለሁ የሚልካለ መንገዱን ጨርቃለሁ صمد كويتا صمد قدم انت اذا كنت كم حديث تقرم انت تباسنا نعرق صبغ تسرحنا خان مرق نتزس قرنا تريد سقم قلت خونكاس كم حدا قلصم سلام تازي ناي ويني كي مسلكاتكم ناي بركت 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 ولا سب سلامتا لا تقول لنا قرأتنا به هاي فنان دنينا كل التحوات هزو كوينا مفلي لي ودو أنحكم سعيم سدورة رأكت قلنا تمحسنكم نجازنا حدش ندحر لهم ده ما سبسكرايب جار كيت زنقوا لكم لا فيديو تفنان تيجي نايت أنا حيت بيس سلام سلام أنا يوردن سلام أوني حنن بعلمه سلام يوردن هاجرنا سلام انتقينا علم بعلمه نحنا نقصن من أسي قصن عديتا نقصن أبوتا تقصن زقابير أملاق بعلمه محرة وردن وحوس عاود عمس قبل لنا زندقي زبن فقري زبن تلليت زبن رديئت يقبر لنا عبد قد لكم كلكم بسلام أتوه عبد فعد لكم أو كل عالم دلكم ذكنا معرنا أب حدا ما أدى حوسنا نعمتها خازر وزرينا أبسناي فسبقوا صحنا مت يا أخي عندنا كأمت ذات بقصقنا خايف قلنا كأنا عندي أتول سويتي ذات بقصقنا خان مت أنا لا نات الناس كأت مت أنا لا حبوس سلنا خن قنينا أرقص حبوس سيدة سيدة كخونيو زملك أي وهو فرخاتو أب حدا ما عدخ الإكر كلكم لكنا معرنا أو تعدل لكم أبدفع لكم سلام ورنا بحبوس متنا بحبوس متنا زملك أي አሜን አሜን ማማህና ካሙዙ ካሳ አሰብ ወደብ ላይ ስቱዲዮ እንገነባለን ሲልም ገልጿል። እጅግ የሚያስገርም ነው። ለአዲስ አበባ ከተማ ምክር ቤት በእጩነት የቀረበው ታዋቂው የሙዚቃ አቀናባሪ ካሙዙ ካሳ ኢትዮጵያ በቅርቡ የባህር በር እንደምታገኝና አሰብ ላይ የሙዚቃ ስቱዲዮ እንደሚከፍትም ገልጿል። ታዲያ ካሙዙ አክሎ ማለት ነው አሁን ያለው መንግስት ተቃዋሚዎች እንደማያስር ገልጾ ማለት ነው የብልጽግና ፓርቲ አለመደገፍ ለቁጭት ሊዳርግ እንደሚችልም አስጠንቅቋል ማለት ነው። መደገፍ ሀገር ወዳድነት ነው ያለው አቀናባሪ ማለት ነው። ሁሉም ዜጋ በመንግስት የልማት ስራዎች ላይ እንዲተባበር አያይዞ ጥሪውንም አቅርቧል። መልካም ምሽት። በአዲስ መረጃ መልሳለሁ። በወደቡ አንደራደር፣ በቀይ ባህር አንደራደር። ቀይ ባህር የኢትዮጵያ ነው። አሰብ የወሎ ግዛት ነው፣ የአፋር ግዛት ነው። ለዚህ አንደራደርም ኢትዮጵያኖች። ብልጽግና ሌላ ነው፣ አብይ ሌላ ነው። ኦሮሞና አማራ ግን ይቀጥላል። ኦሮማራ ይቀጥላል። ኦሮማራ ሲቀጥል ትግሮ ጽምዶ ይጠፋል። እነዚህ ሀገር አፍራሾች ከሰሜን መጥተው ቤተመንግስት ሊገቡ ሲመጡ እንዴት አትነቁም? እንዴት ልብ ለልብ እያልገንዘብ ሰጣል? ዝመጽ ዘሎ በኢትዮጵያ ዝመጽ ዘሎ ማዕበል አነ ከም ፕሮፌሲ ገለ ክዛረብ አይደልኒ ከም ዝመስለኒ ግን بزحج زلنا دي مردان زي مقبالن زي ملزابن معنا كمان كنعاتو زي فقدنا خمس زبلكم بصحات جايين تخلو سبات اتيهم كهانصو هاجر زي فقدوا لهم بزحج هلق حزوم زلو ابلق زاتو يزمسلنا ساتهم ابلق له ساتهم بتبكعت له تزبخا اينقحن يملخهم الله بزحج نخدو زلنا من البات نتفكروا زلو عسب نكالن قلن نخحزو كبي النجر يكوننا ساعه كندزي يتفرح حج انا ابي احمد زمرو صصم ده تجبره حزب تግራይ ከዓዝመሮ ጾም ደ خገብር ግድን አብይ አህመድ ምስ በለጽኛታት ጾም ደ ተፈጠረ حزب تግራይ ከዓምስ ህዝባውነት ጾም ዶ ናይ ሰላም ክገብር ግድን እዩ እዚ ከዓ ማንንም ክخلخل ይኽእል አርቲስት ድምጻዊት ፍሬህይወት በርሄ ካፕሻም ሚዲያ ብርግጽ ጠፍኤ ጽንኤ ሱኻኒ
بعبيو قلعو أب معباي زي أحلفيو النابرالو بزح استفاد عليه سجمات علو مالت كم قال السيدي كقاد ما زخت سجماتي بزح نجاري يقولو بعبيو خا بعلبيتي أرتيست بكير أبرها هندبت المتغليو السون صلواني هو أب كبيد حزنون السون صلواني هو ناتو مثلاي بموتون صلواني هو السود سيو أتفين خبره I hope حجدا زبلت زتصفق بفولي مدب نراه هو السلام صبغي نحنا ون زلاقنت كله هنا ندلي سلام كدقف زلوي شروع كاب كسراون كاب كينات كاب طورنت كاب سلون زخسر نجار سلزيل صراحة زدلي سلامي كم تقرأي بوانا نتسلام كوان تدلي بقون دوغا عطفتشي جاف زلو دا عينت هيوتا لو حجيز ترقاقع قالو والخالي نقر هيركا أفتا بردرز نبرنا نحناس خمينيرنا على فلتا حجي خميلو على فلتو حجي أنا راما بس حين تسيح كل جزي مع شعبيات الزولينوس يسؤولني ما هو يزول لازم السلام زوم صوصي تيزي كبلا كدلي ترديان سلام صبوي لازم زي أبدر في حسب كان أنا إيش ذكرك عايزك أي صح جنا بس هذي وأنت هيك قوي جيت هاي مسيلك قال له سرحيكم سرحي تاي سجم الله سرحي أخونا إن سلام استرت قادر يفنانا ترجعني من سلام تغني زي ترفع يدرفوا بقى ما إحنا خلت يهزبنا أونا نولسي ما خليون درفين سلام كتير يدرفي خدرفي اوكي من البات حنت حتى دوك حتى كا يا حتتي مس حدا ناي إرتراوي درافي وي موسيقينا سرح تتبهال مس من ممرتك بحدا ناي مسرح أدل تزقات منك باي مس كلهم بحدا ناي كرود هو مالت أجي مسكنة كان نهات كم رجعات قرب زل خامبر نهات مرجع فلت كان يا سلذي نزمت نزوان خسر راه فلي سكني أثرات نايتي أخصم أو سلطانة تباي لزوجوا عن نكسنة زحزي إذا نكسنة أخصم أبز خواب زعابي بزرقحون بتصلون كا سلازم نزحزني أزل لنا مسمعتي أزيا قداسي بمويانا أخذ زخنا حبريتان أكل رامي نكسنا تاكسوا بس بروجكتنا متقصد لي نمن تاينت هاجرا وتاريخنا زو كل احتراي طايتنا زي تسرحلو بقعدوا لي سكن جمع تخينا بزعبات ختمات زبال بوسو حلنا اذا ختم قدما اكسوم ابز بنا بونتلاند نيرانيا اذن خدو زلنا مجدون تخنا اب تاريخ برتا والسي بصح اغلغلوت كاب زنورن بوتاتاتو نمن تاي نوع زي نغلط نوع زي نقول له كنا عدليسن قالسن كنقول حلنا زبل حساب زسامع كون تخنا سلطانه اخسوم جن كم زي ملكتنا نغوشين خلينا أبز قداي فكرن أيرون كتحجزوني يوم أخصوم جن ناتنا بوزع حساب زلو ما دخلتها عرف خدالو غايتو اللي فكره أنا أنت يا زبل لك خمسة قربيتنا نايتن صوايك زانتا مفتاري اللي هنا كافتن فلطون ستنا عنا بقاس عدو لايت كينجدم بعمقت كتنا عيقبوا إذا تراخي وزولو نمر زعد منبر عمدم دم تازلت صح شبوت نقرأ يكونا إذا اللي عليه أيروح تبروت خلي أنت تناي أقسومايت كينجدم زملكات جن أقسوم متصوعنا سلطان نمبر مرقاقتنا يواننا هيكونا تاريخ زنغرنا حدا حق الله إيرترا إثيوبيا جبسي السودان يمن زبها لها هجرات كي تمسرت خلوا وزن بلا سلطاني حدا مرة لازم قانقان يروح جنت غرنيا يكون أم حرنيا ونا يكون إذا أقسمه سلطانه أبز خباب نايزهم موتزنا ورا أحزاب هاي ملكتنا نيونا إثيوبيا إلا هنروح وين خلينا إنه إحنا هنا سب بحري
دعامات بأدل شيء ما أتيهم إلنا سلزي من شو نحنا هنا إلنا خا مسرتهم كونا ينخلينا حبراوي زبزع أفكاري لوندو قولكم اللال نفسنا أقسم بزحت عبيت ختمات زحاف سلطاني إنير أفدقي موافر ينكا ولا وايد كتما أدلس يعني أو أدلس كابوزح كفلات علامات موت سوات شاهد ونير ولا ممكن ما أقسم ما وصلت أنا مالتي كاب أدلس نغيلنا كساب أقسم نمتزح نرخبا انطاين كتماتك وحيتو خسكسة تخون دعن متران لو مزون كلنا نايت انت ختماتات أو هاجرنا يرتاب الله أبي توبيا تركب حتى أقسم ترى سلازي بريشو هنزارب ترى أخوينا اتسلت أنا بكباب نيروس كم نخلينا سلازي عدلاي قبرنا سمو بأخصم تتويعون برد زبزح كفالوس مسانا يزولو يختب لله هو ግን ዝበዝሓ ختماتات مسانا ስለ ዘለዋ ናባና ዛዙ ማለት ኣይኮነን ርእሲ ከተማ ናይቲ ስልጣነ ኣክሱም እያ ነይራ እሞ ወነንቱ ኢትዮጵያውያን ክንብል ከዓ ንኽእል ኢና ኣክሱማዊ ስልጣነ ናይ ብዙሕ ህዝቢ ዋንነት እዩ መን ይሰሚዎ ግን ኣክሱማዊ ስልጣነ ኢሉ ታሪክ ዋላ ሰባት ታሪክ እየ ዝብል ኣነ ቅድሚ ብዙሕ ዘመናት ኢና ንዛረብ ዘለና ንኣብነት ኣድሊስ ትበሃል ወደብ ኣብዚ ከባቢ ከም ዝነበረት ዝፈልጥ ሰብ ኣይነበረን ግን ፅሑፍ እዩ ተረኺቡ ኮስማስ ዝተባሃለ ቀሺ ፅሒፍዎ ተዘይተጋጊ ፅቡቕ ኣለኸ ንሱ ግን ዳሕራዋይ ቅድሚኡ ግን ኣብ 10 ክፍለ ዘመን ዝተጻሕፈ ዘ ፕሮፒሎስ ኦፍ ኤርትሪያንስ ዝብል መጽሓፍ ተረኺባ ስም ናይቲ ጸሓፋይ ኣይሰፈረ ግን ቋንቋ ግሪክ ዝዛረብ ናይ ንግዲ ሰብ እዩ ምናልባት እውን ናይ መርከብ ካፒታን ክኸውን ይኽእል እዩ ነዚ ከባቢ ዓሚቑ ዝፈልጦ ሰብ ምንባሩ ግን ፍሉጥ እዩ ስለዚ ታሪክ እዩ ዝቐድም ድሓር ዳሃሳስ በዚ ኮይኑ በቲ ንሕና ንሃገራዊ ዕላማታትና ኢና ክንሰርሕ ዘለና ፈጠራ ታሪክ ክነግር የብልና ናትና ዝኾነን ኣሰራትናን ዘለዎን ከዓ ብትንክሕቲ ጥራሕ ሕሊፍና ንካልኦት ሃገራት ክንህብ የብልና ኣተሓዛነ ፀብቖም ኣነ እንታይ ምበልኩ ሎሚ ተን ቀንዲ ኣኽናፍ ናይቲ ስልጣነ ዝነበረ ከተማታት ናትና እየን ኣብ ሃገርና እየን ዘለዋ ደቂ ሃገር ክፈልጥዎን ክሰርሑለን ክመራመሩለን ምስ ዓለም ከላልይዎም ከም ዘለዎም ንንገር እዘን ከተማታት ገና ዓብ ስራሕ ዘድልየን ብመስሕብ ቱሪዝም ኮነ ብምንጪ ኣታዊ እዩ ንሃገርና ክጠቕማ ዝኽእል ቁመት ሃብቲ እዩ ዘለና ኣብኡ ንስራሕ أنا بعين حق إني خريت فتينا زي بهلا ورشانا كنكر على نخيل كسبت كونتكست هلنا إرتراوي يهون تجراوي يهون أمحارة يهون أجو يهون نيوان نتمثلنا حلف يقولوا معري وكذا 5 أيرو تولد سنحت تنزبزها كبر بران كفحران زقلا ختماتات مسانا اللو ناتنا ንሎሚ ዘባዝነና ነገራት ተዘራሪብና ኣለና ንኩላትና ጠማር ክኸውን ዝብል ሓሳብካ ካብ ሞያውያን ወሲድና ኣለና ንዘለና ዓቁር ፀጋ ከመይ ጌርና ንጥቀመሉ ኣብ ዝብል ሓሳብ ነተኩር ስለዚ እቲ ልሙድ ፕሮሲጀር ተጠቒምና ስራሕና ክንጅምር ኢና بريزيدنت سياسة فورتي تمالي عربي 10 ميازياب ساعة الدحر قطري أم مقبل أغاش دندن نفولي لو خزباوت ريبابليك تشاينا بزبقرنا أفريكا أمباسادر هو جان كوتون تقبلوا أزراري بوم بريزيدنت سياس إيرترام خزباوت ريبابليك تشاينا بنطف تصمدك تسرح زلوا قرب النت من مرققات ترى تشاينا بستفلالي عالماون زماون قديات كعزز أزخخيرهم أبزر سحيالات زبها لهجرات كم دلاينز عندنا زلوا علم خزباوت ريبابليك تشاينا قبو ترى تتصاوت كم زلوا دما أغنزيبهم بريزيدنت سياسة سعيدو أفريقيا بتفطرون سبعون سكتات هبتا مهجر بمخانا تشاينا نزع عمتات زي عم معبال المدنفعنا أبركتو كتجبر تثبت كم زجبر لا جليزهم فليلو خطبات ريبابليك تشاينا بزبقرنا أفريقيا أمباسادر هو تشانغوتون يرينا بزها بحبريتا كان علامة عدوتو متحببارن وهدة تشاينا مس إيرتران كالوت هاجراتنا الزوبان نمحيال كمون حبارة وأقدس النت هبزلوا وجدات أو تاوي تراك تتصاوت خمسة حبيرهم أمباسادر هو بتوسخ مس بريزيدنت إسياس عم معالجات زبقرنا أفريقيا وهود حبارة واستراتيجي دمسفان سلام من رجان عميقون حولنتهم ذات خمسة كايد بمتكاس حزباوت ريبابليك تشاينا مس إيرترا زلوا استراتيجيكاوي زندنا نربح كلتيو حزبتات بزقلقل نمعزازو أبرتع كم تسرح الرقاقيتهم أبتركب بنسر قديات وصاي عطو عثمان صالح ترخيبون يرون إيرتران محبرسب عالم أنصار بيناو إقرادو قبل تصويعا أبزي عالم بأهجرا وحجزي تغيروا لزلا أوان كيناتن بيناو إقرانا هجرات أردا زي حاو قطبا وقولوا يجبرن كم زلوز قالت أميني سر قديات وصاي إيرترا عطو عثمان صالح أتيكا كنتشهن جعتن كسب كنتشهن 10 شمونتن قبل على إيرترا تسأني عتسأن حقدا ولو كانت تلا على السنبرات وجنا 5 حاوي قليتون
ኣብቲ ትማሊ 9 ሚያዝያ ኣብ ጄኔቫ ዝተኻየደ ዋዕላ ኣሉታዊ ፅሉታት ቤናዊ እገዳታት ብማንዛ ዝተሳተፈ ሚኒስተር ወፃኢ ጉዳያት ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕ እቲ ዋዕላ ኣብ ወሳኒ መድረኽ ይቃናዕ ምህላው ብምጥቃስ እቲ ዋዕላ ዓለማዊ ስርዓት እናሰፍሐ እናፀዓቐን ትካላዊ መልክዕ እናሓዘን እኳ ይመፅእ እንተሃለወ ቤናዊ እገዳታት ግና ገና ምግትእ ዘይተገበረሉ ንሃገራት ግዳይ ዝገብር መርዛን ፖለቲካዊ ኣገባብ ኮይኑ ይቕፅል ምህላው ክኹነን ከም ዝግብኦ ኣብሪሁ ቤናዊ እገዳታት መሰረታዊ መትከላት ኣህግራዊ ሕጊ ልዕላዊ ማዕርነት ጣልቃ ዘይምእታው ከምኡውን ቻርተር ውድብ ሕብራት ሃገራት ዝፃረርን ኣብ መንጎ ሃገራት ልዕላዊ ምክባር ንኸይህሉን ቤናዊ ስጉምታት ንኽወስዳን ዘተባብዕ ዘይፍትሓዊ ኣገባብ ኮይኑ ከም ዘሎን መግለፂ እዚ ዝኾነ መድረኽ ኮይኑ ይቕፅል ምህላው ገሊጹ ኤርትራ ከም ሃገር ኣብ ርእሰ ምርኮሳ እተኣምንን ከም መትከል ካብ ግዜ ብረታዊ ቃልስን ሒዛቶ ዝመፀት ዘይቀር መትከላት ምዃኑ ዝፍለጥ ኮይኑ ኣብ ልዕሊያ ዝተነብረ እገዳ ዋላ እኳ ነታ ሃገር ካብ ሓዲድ ምዕባልን ምቕፃልን ካሊእ እኳ እንተዘይካለ ቅድሚ እገዳ ዝጀመረ ዘይምኽኑ ኩናት ሓዊስካ ኤርትራ ከምቲ ካብ መጀመርያ ናፅነት ዝተጓዓዘቶ ናህረ ምዕባልን ቁጠባዊ ግስጋስን ንኸይትክስክስን ዓንቃፂ ኮይኑ ምፅንሑ ሰነዳት ይሕብሩ ተመክሮ ኤርትራ ምስ ስርዓት እገዳታት ኣስታት 20 ዓመታት ኣቑፂሩ ከም ዘሎ ዝጠቐሰ ሚኒስተር ዑስማን ካብ 2009 ክሳብ 2010 ሸሞንተን ዝጸንዐ ኣብ መርትዖ ዘይብሉ ተቐነ ዝተመስረተ እገዳ ባይቶ ፀጥታ ውድብ ሕብራት ሃገራት ንገስጋስ ሃገራዊ ልምዓት ኤርትራ ብግብሪ ከም ዝዓንቀፎ ብምብራህ ዋላ እኳ ድሒሩ እንተተላዕለ ስምብራቱ ከም ዝቐፀለን ቤናዊ እገዳ ፀለውቲ ሓይልታት ከም ዝተከአን ከም ዘዓሙቐና ገንዚቡ ምግላል ኤርትራ ካብ ዓለማዊ ማላዊ ስርዓት ውህሉል ጽልዋናይ ዝስጉምታት ዝበለ ሚኒስተር ዑስማን ኣካል ግሎባላዊ ቁጠባ ዝኾነት ኤርትራ ብሰንኪ ዝስጉምታት እዚ ኣብ መዳይ ንግድን ልምዓትን ኣገዳሲ ተራ ኣብ ዘለዎ ስሩዕ ፋይናንሳዊ توجيتات كي تساتف قصال مكل خلق قطما مصنحو بسفيحو دحر مبراه ازن ኤርትራ አግሊሉ ዘሎ ፋይናንሳዊ ስርዓት ከም ቀንዲ መሳርሒ ንምርጋጽ ሰብአዊ መሰላት ዝግለጽ እኳ እንተኾነ እቲ ዝውሰድ ስጉምታት ግና ነቲ መሰረታዊ መሰላት ዝጎስ ከም ዝኾነ ኣነፂሩ ሚኒስተር ዑስማን ኣመወዳእታ ቤናዊ እገዳታ ዘነጻጸረን ጊዜያውያን ምዃኑ እኳ ዝግለጽ እንተኾነ ኣብ ኩነት ግና ሳዕቤናቱ ገዚፍ ኣልሚያምን ቀጻልን ብምዃን ኣብ ገስጋስ ልምዓት ዝገትእን ንዕለታዊ ህይወት ዜጋታት ባሉታ ዝጸሉን ከም ዝኾነ ብምግላጽ ኣህግራዊ ማሕበረሰብ ንሰብኣዊ መሰላት ኣብ ዘሎ መብጻዕ ጽንዑ እንተኾይኑ ነዚ ዘይተቓዳዊ ተግባራት ብግቡእ ክገጥሞን ክምክቶን ከም ዝግባእ ኣስሚሩሉ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ቤናዊ እገዳ ዕላማዊ ስርዓት ሚዛን ሓይሊ ቀየር ምህላው ዘርኢ ዝበሉ ተንተንቲ ውልቀ ሃገራት ንቤናዊ እገዳ ከም መተካታ ዲፕሎማሲ ዝርርብን ዘተን ሓበራዊ ውሳነን ይጥቀማሉ በምህላውን ሃገራት ነዚ ከም መሳርሒ ፖሊሲ ወጻኢ ዝምድናታት ይገብሮ ምህላውን ምሁራን ፖለቲካ ይርዱ እዚ ከምዚ ንሃገራዊት ጋንታ ኤርትራ ክትፃወት ከለኻ ሃገራዊ መዝሙር ክግበር ርዱዩ ንሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ክትፃወት ከለኻ እውን ሃገራዊ መዝሙር ክግበር ንቡር እዩ እስኪ ናይ ክልቲአን ዘለካ ስምዒት ንገረኒ ሃገራዊ ኢትዮጵያ ኣብ 1987 ኣብ ቅድሚ መንግስቱ ዝነበረ ዓብይ ውድድር ድሕሪኡ ኢትዮጵያ ዓመታት ወሲድላ ኣይተዓወተትን ብድፍረት ናይ ነጋሽ ተኽሊት ብኻልኣይ ደረጃ ናትካ ድሕሪኻን ገብረ መድህን ይወቂዑ ካብቶም ኢትዮጵያውያን ሲ ክልተ ሃሪሙ ስሒት እዩ ኣብዚ ንውሓ ስለ ዘይደለኹ ጥራይ ሕጂ እስኪ ስምዒት ንገረኒ ቅድሚ ምኻድካ ንእሽተይ ከሪአካ ደልየ ዘለኹ ሓንቲ እስኪ ዕትቢልና ረእያ እስከዚያ ሓንቲ ነገር ክጋብዘካ እያ እዚኣ እስከ ረእያ እስከ ሁኔታችን ተካበሉ በርታ እያለ በማበረታታት ላይ ነው። አክሽፏል። ተመልካቾቻችን ማክሸፉ ብቻ አይደለም፣ ይህ ለመጪው ቡድን በተለይ የመጀመሪያ ምት እንደመሆኑ መጠን ምን ያህል ሞራል ዝቅ እንደሚያደርግና እንደሚያስደነግጥ መረዳት ትችላላችሁ። ግሩም ተካበ፣ ግሩም ከኛ በኩል ነጋሽ ተክሊት የመጀመሪያው ምት ለመምታት በዝግጅት ላይ ነው። ነጋሽ ጉባን እንደሚያስቆጥርም ተስፋ እናደርጋለን። ተስፋ
ኳሶችን ለምልመዋል። ግሩም የኛ ልጆች ነጋሽ በቀኝ ክንፍ አሳይቶ የግቡን አግዳሚ ብረት በማስመታት ግሩም የሆነች ግብ አስቆጥሯል። ነጋሽ ተክሊት በሰሞኑ ውድድር በሙሉ ፍላጎትና ወኔ ምን ያህል ጥረት ሲያደርግ እንደሰነበተ ተመልካቾቻችን ከኛ ጋር በመቆየት የተመለከታችሁት ነው። አሁን 15 ቁጥሩ ሁለተኛው ምት ለመምታት በዝግጅት ላይ ነው። 15 ቁጥሩ መጣ። ተካባ አሁንም አድኗል። ተስፋችን ይበጥራል። ተካባ አሁንም አድኗል። ተካባ ዘውዴ ሌላ ፍጹም ሌላ ነው። ያልታሰበ ነው። ሁለት ተከታታይ ምቶችን ማዳን ማለት ልዩ ነገር ነው። በእውነት ከፍተኛ ችሎታ ነው። በጣም የሚገርም ነው። ተመልካቹ ለተካባ ያለውን ደስታ ይዞ ብዬ መግለጽ በሚያስቸግረኝ ወይም በሚያዳግተኝ ሁኔታ እየገለጸ ነው። አሁን አማኑኤል እያሱ ከኛ በኩል ሁለተኛውን ምት ለመምታት በዝግጅት ላይ ነው። አማኑኤል ይህችን ግብ እንደሚያስቆጥር አልጠራጠርም። አማኑኤል ግብ! አቤት አቤት አቤት! አማኑኤልም እንደነጋሽ ሁሉ በበረኛው ግራ ጎን አሳይቶ በረኛው በግራ ጎኑ ሲወረድ የኢትዮጵያ ብሔራዊ ቡድን የዚህ 15ኛው የምስራቅና መካከለኛ አፍሪካ እግር ኳስ ሻምፒዮን ኤማ ዝግሪ ለካ ዶ ድሕሪ 39 ዓመት